بسم الله الرحمن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙو توهان جي خدمت ۾ سڪ ڀريو سلام دوستو الف ليلا سيريز جون 12 قسطون توهان جي اڳيان پيش ڪيون اٿئون اڄ تيرهين قسط سان گڏ حاضر آهيون ڪلهوڪي قسط ۾ ٻئي قلندر جو قصو اسان شروع ڪيوسي جنهن پنهنجو احوال ٻڌايو ته ڪيئن هو هندستان وڃي پيو وري پوء هن کي ڌاڙيلن ڦريو ۽ پوء پاڻ بچائي هڪڙي شهر ۾ آيو جتي ڪنهن درزيء سان هن جي ملاقات ٿي. درزي هن کي پاڻ وٽ رهايو. پوء درزي هن کي ڪهاڙي ۽ رسو ڏنو. ٻيو ته ڪو هنر ڪونه پيو ڄاڻي. اهو وٺي ڏنائينس جنهن سان هي ڪاٺيون ڪري پنهنجو گذر سفر ڪندو هو. سال پورو هي اتي رهيو. ڪنهن کي به اها نه پيو ٻڌائي. درزي هن کي جهليو هو ته اها ڳالهه ڪنهن سان به نه ڪجان ته مان بادشاهه جو پٽ آهيان، ڇو جو هتان جو بادشاهه ۽ تنهنجو پيء جيڪو آهي انهن ٻنهي جي پاڻ ۾ دشمني آهي. تنهن جي ڪري ڪنهن سان به اها ڳالهه نه پيو ڪري. باقي هي ڪاٺڙيون ڪري ۽ پنهنجو وقت گذر ڪندو هو. رهي درزيء وٽ پيو. پوء هڪڙي ڏينهن ريگيولر جيئن ڪاٺيون ڪرڻ ويندو هو ته هن چيو ته مان ڪاٺيون ڪرڻ ويس، ڪاٺيون ڪرڻ ويس هڪڙو وڏو ٿڙ ڏٺم. وڏو ٿڙ هجي. سوچيم ته ان ۾ ڪاٺيون گهڻيون هونديون. وڃي ان ٿڙ وٽ پهتس. ٿڙ پراڻو هيو، ان کي مٽي لڳل هئي، پاڙن تي مٽي چڙهيل هئي. سو ڪهاڙيء سان مٽي هئا ان جي پري پيو ڪيان ته ائين محسوس ٿيو ته ڄڻ ڪنهن ٽرامي جي يا پتل جي شيء کي وڃي منهنجي ڪهاڙي لڳي. چيائين پوء وري هٿ سان جو صاف ڪيم، ڏٺم ته ٽرامو يا پتل ڪونه هو، پر جيئن نه گاري سان ڪا شيء چنبڙايل هجي، ائين مٽي هئي ۽ ڪهاڙي انهي کي لڳي، انهي مان اهو آواز ٿيو. پوء جيئن آهستي آهستي ڪري مان انهي کي جو کوٽيو ته ڏٺم ته انهي ٿڙ جي ٿڙ ۾ هڪڙو سوراخ هو. ٿڙ ۾ سوراخ هو، ان کي سوراخ جيئن مان وڏو ڪندو ويس، مٽي پري ڪندو ويس، تيئن ماڻهوء جيتري جاء ٿي. اندر وڃان وڏو هڪڙو محل هيو، ڪلهوڪي قصي ۾ ٻڌايوسي، اتي چئين ته هڪڙي مائي ويٺي هئي، عورت ويٺي هئي، ڏاڍي سهڻي سيبتي. پوء انهي جو مون کي ڏٺو ته پڇيائين ته جن آن انسان آن؟ ٻڌايومانس ته مان انسان آهيان. هن چيو مون کي 25 سال ٿيا آهن ته مان ڪڏهن ماڻهو نه ڏٺو آهي، مان پنجويهن سالن کان هتي بند آهيان، مان ماڻهو نه ڏٺو آهي. پوء چئي مان هن کي پنهنجو سڄو قصو ٻڌايو. هن جو منهنجو قصو ٻڌو ته هن کي ڏاڍو ڏک ٿيو، روئڻ به لڳي، روئڻ به لڳي. چيائين ته برابر تنهنجو قصو برابر درد ڀريو آ، پر گهٽ مون سان به ڪانه ٿي آ. منهنجو قصو اهو ٿي ته ٻڌائين ته مان هڪڙو ملڪ ٻڌائين ته مان اتان جي بادشاهه جي ڌيء آهيان. منهنجي پيء جي وڏي حڪومت هئي. پنهنجي پيء جي دادلي هيس. جڏهن مان جوان ٿيس ته منهنجو سئوٽ هيو، بابي انهي سان منهنجي شادي ڪرائي، منهنجي سئوٽ سان. منهنجي سئوٽ سان بابي شادي ڪرائي. شادي مقرر ٿي، شادي مقرر ٿي، سڄي شهر ۾ جشن ٿي ويا، خوشيون هلن پيون. خوشيون هلن پيون، شاديء جون خوشيون هلن پيون، سڄي شهر ۾ جشن پيو هلي. پر ائين اوچتو مان جنهن ڪمري ۾ ڪنوار لڳي ويٺي هيس، ائين ڪمري جي ڇت ڦاٽي، هڪڙو ديو ديو هجي، وڏي آفت هجي ديو. اهو جيئن آيو، مون کي کنڀي کڻي آيو. اچي مون کي هن محل ۾ رهايائين. ڪنهن کي خبر ڪانه پئي. مائٽ ته منهنجا سوچيندا هوندا ته الائي ڪاڏي وئي، الائي ڇا ٿيس. پر چيائين مون کي اچي هتي هتي لاٿائين. پوء منهنجي ضرورت جي لاء جيڪي به شيون کپن، مثال انسان جي ضرورت لاء، اهي سڀ مون کي هتي موجود ڪري ڏنائين. لٽا، ڪپڙا، ڳهه ڳٺا، کائڻ پيئڻ جو سامان، هر شيء. مطلب ڪنهن شيء جي تڪليف جيئن نه هجي. اهي مون کي سڀ هن پر چيائين مون کي ته مزو نه پيو اچي نه. پر اهو آ ته ديو هيو، ظالم هيو، مان هن جي قيد ۾ هيس، چنگل ۾ هيس، مان ته منهنجي هلي ته ڪانه پئي، نه ڀڄڻ جي ڪا راهه هئي. پوء چيائين ديو اچي مون کي هتي قابو ڪيو، ان کي 25 سال ٿيا آهن. مان ماڻهو وري نه ڏٺو آهي. هاڻي اهو ديو ڏهين ڏينهن هتي ايندو آهي. هڪڙي رات رهندو آهي وري هليو ويندو آهي. ڇو جو هن ديو به جو مون کي کنيو هو ته ان تي پنهنجي هن جي برادري جا جيڪي ٻيا ديو هيا اهي ان تي ناراض ٿيا. ان جي ڪري مون کي پاڻ سان ڪونه رهائين، مون کي اچي هتي رکيو اٿئين. پوء مطلب هر ڏهين ڏينهن ايندو آ، رات رهي وري هليو ويندو آ. مان اڪيلي پوء ڏينهن رات هتي ويٺي هوندي آهيان. بس پهريون ڏکيائي ٿئي پئي، هاڻي پنهنجي طبيعت سيٽ ٿي وئي آ، بس سمجهان ٿي ته ڄڻ ڄائي نپني هتي آ. باقي اهو آ ته ديو مون کي هڪڙو ائين پني وانگر ڪا شيء هئي پني وانگر پاٺي تي ٿلهو پٽ پنو هيو ان تي چئي هي ٻه سٽون لکيل آهن ٻولي ته الائي ڪهڙي آهي ديو مون کي ديو چيو آهي ته مان ديو ايندو آهي ڏهين ڏهين ڏينهن باقي چئي ته ڪڏهن به ڪا ضرورت پوي ڪا تڪليف اچي ڪا پريشاني ٿئي، ڏينهن هجي رات هجي ڪهڙي به مهل هجي ته انهي ٻن سٽن تي تون جيئن هٿ گهمائيندينء نه هٿ گهمائيندينء ته تنهنجي هٿ گهمائڻ سان اچي مان اتي پهچندس اتي تو وٽ پهچندس. سو مون کي ڪا اهڙي ضرورت پوندي ڪانهي اهڙي ڪا تڪليف آهي ڪانه سو مطلب مان اڄ ڏينهن تائين هن کي ائين گهرايو ناهي. هو پاڻ ڏهين ڏينهن ايندو آهي رات رهي هليو ويندو آهي. باقي هن جو چوڻ اهو آهي ته ڪڏهن به ضرورت پوي ته هن کي رڳو هٿ هڻندينء ته مان پهچي ويندس. اڄ ديو کي وئي چار ڏينهن ٿيا آهن. هن جي اچڻ ۾ اڃا ڇهه ڏينهن پيا آهن. ڇهه ڏينهن اڃا هن جي اچڻ ۾ آهن. اهو آهي ته مان هيترو ٽائيم ٿيو آهي ڄڻ مان ماڻهو ته ڏٺو ئي ڪونه هو. ماڻهن جا مون کي منهن ڄڻ وسري ويا. اڄ جو توکي ڏٺو اٿم. هاڻي نڪرڻ جي ته ڪا راهه ڪانهي. پر ڀلا اها تون مون تي مهرباني ڪندين ته اهي پنج ڏينهن تون هتي رهه. ديو جي اچڻ جو جيڪو ڏينهن ٿئي ان کان هڪڙو ڏينهن اڳ ۾ تون هليو وڃجان. ڇو جو مان به اڪيلي رهي رهي ائين سمجهه ته ڄڻ نه جيري ۾ آهيان نه موئي ۾ آهيان. ماڻهو ماڻهو سان ٿو ٺهي. سو جيڪڏهن تون مون تي مهرباني ڪرين ته اهي پنج ڏينهن هتي رهه ته ٿورو منهنجو ڀلا خيال ته مٽ اچي. چيائين مان پاڻ ڄڻ اهو پيو چاهيان. مان چيومانس ٺيڪ آهي جيڪڏهن تون چئين ٿي ته مان رهان ٿو. چيائين اٿي مون کي ٻانهن کان پڪڙي ائين ٿورو اڳتي هلي سامهون هڪڙو حوض هجي. مون کي چيائين ته تون هن ۾ تڙ ڪر. چيائين مان تڙ ڪيو. وري چيائين پاڻ به لهي ان ۾ غسل ڪيائين. چيائين غسل ڪري وري آئي. وري هڪڙو چيائين ٻيو ڪمرو هيو اتي به ائين تخت وانگر هڪڙي ائين شيء ڄڻ پئي هئي. پاڻ اچي انهي تي ويٺي مون کي به پنهنجي پاسي ۾ ويهاري شربت کڻي آئي. مون کي شربت پياري. معنيٰ نوڪر چاڪر ڪير به ڪونه هر شيء ڄڻ هن کي اتي هئي. مون کي چئي شربت پيارين. مون کي چئي ته هاڻي تون هيئن ڪر ڀلي آرام ڪر. ڇو جو ٿي سگهي ٿو جهڙي تون ڳالهه ڪرين ٿو پنهنجي گهران نڪتي هئين وري ڪاٺين جي حساب ۾ سو ٿي سگهي ٿو تون ٿڪل به هجين تنهنجي ڪري تون ڀلي هاڻي آرام ڪر بغير کٽڪي جي ڇو ديو جي اچڻ ۾ اڃا پنج ڏينهن تون ڀلي آرام ڪر. چيائين مون کي اهڙو اتي سڪون اچي ويو چيائين مان ته سمهي پيس. خبر ئي نه پئي ته ڪيترو ٽائيم مان ستو پيو هوم. ائين چئي اوچتو منهنجي اک جو کلي، الائي ڪيڏي مهل چئي منهنجي اک کلي. اک جو کلي ڏسان ته هيء منهنجا منهنجي پيرن کي پئي ٿي زور ڏي. منهنجي پيرن کي زور پئي ٿي ڏي. مان تڪڙ ۾ پير پري ڪيا. مان چيومانس اهو تون ڇا ٿي ڪرين؟ چيائين ته نه ائين سمجهه تنهنجو ڄڻ مون تي احسان آ. ڇو جو مان ماڻهو ئي ڪونه ڏٺو ۽ منهنجو چوڻ ڪيو ٿي تون تي ترسيو آن. 25 سال ائين سمجهه سو به زمين جي هيٺان هي هي چر آ تون پاڻ ٻڌائين ٿو ته هي چر آ ان مان زمين جي هيٺان 25 سال رهي آهيان نه ڪنهن سان ڳالهايو اٿم نه ڪنهن مون سان ڳالهايو آ نه ڪنهن ماڻهن جو آواز ٻڌو اٿم. چئي مطلب ڏاڍو مزو هجي کائڻ پيئڻ هر شيء چئي مان مطلب هن وٽ رهان پيو. باقاعدي عياشي هجي کائڻ پيئڻ جي هر شيء. چئي هڪڙي ڏينهن جڏهن پنج ڏينهن پورا ٿيا ائين خواب وانگر پورا ٿي ويا. هوء به ڏاڍي خوش هجي. مان چيومانس ته اٿ مان توکي ان زمين مان جي هيٺان ڪڍي ۽ ان ديو کان توکي مان ڇڏايان ٿو. ديو جي قبضي مان مان توکي ڇڏايان ٿو. مان جو ائين چيومانس ته کلي مون کي چيائين ته صبر ڪر، چپ رهه بس اهو ئي کوڙ آ ڀلا تون مون وٽ رهين ٿو، مون سان ڪچهري ڪرين ٿو، مان توسان ڪچهري ڪيان ٿي، بس اهو ئي کوڙ آ، صبر ڪر، اتاولو نه ٿي. مان چيومانس ته نه مان توکي ديو جي قبضي مان آزاد ڪرائيندس. مون کي چيائين ته تو ۾ مقابلي جي اها سهپ ئي ڪانهي، تون ڇڏ بس ان ڳالهه کي. چيائين مان چيومانس اهو جيڪو نه ديو کي گهرائڻ جو جيڪو ڏين ٿي، اهو ٻڌائين ٿي ته اهو جنهن تي هٿ رک ته ديو اچي ٿو. مون کي ڏي ته مان بس ان کي ڦاڙيان ٿو. ديو کي اونئي خبر پوندي، ديو اچي مان ديو سان مقابلو ڪندس، مان ديو کي ماري ۽ توکي جيڪو آ ته هتان ڇڏائي ويندس. مون کي ڏي ته مان اهو ڦاڙيان. مان جو ائين چيومانس ته هن جو منهن جو رنگ ئي لهي ويو، منهن ئي ڦڪو ٿي ويس. مون کي چيائين ته خدا کي مڃ ائين نه ڪر. ائين سمجهه ته ائين ڪندين ڄڻ پاڻ پنهنجي موت کي ٿو سڏين. ائين نه ڪر. مان چيومانس ته نه پري ٿي پري ٿي. چيائين هو جيڪو هن وٽ پيو هو جنهن تي هو هٿ پئي هڻي، چيائين مان ڇا ڪيو جو ان کي کڻي هيء ڏي مون کي ڪانه پئي مان کسيانس پيو، چيائين مان کڻي هن کي لت هنئي. چيائين مان جو هن کي لت هنئي اڃا جو ڏسان ته چارئي پاسا ائين صفا اوندهه ٿي وئي. اوندهه ٿي وئي ۽ کيوڻيون کيوڻ جي جيئن روشني ٿيندي آهي نه ائين ٿيڻ لڳي. اتي مان پاڻ سنڀاليو ته بڻا هي برابر هي ته ائين سمجهو مان جيڪو اهو ڪيو ته ڄڻ ديو کي گهرايم. مان هن کان پڇيو ته ڇا هي ڇا آهي؟ هن چيو ته تو اهو ڪيو سو ديو اچي پاتو آهي. مان توکي جهليو ڪونه هو. هن مون کي چيو ته مان توکي جهليو ڪونه هو. تو وڏي مون کي مصيبت ۾ گرفتار ڪري ڇڏيو. اڳ ئي مصيبت مون کي گهٽ هئي جو وري تو منهنجي لاء هيء مصيبت ڪري ڇڏي. پر هاڻي ڇڏ، مان منهن ڏئي ويندس. تون پنهنجي جان بچاء. جنهن رستي کان آيو آهين نه، ڀڄ. چيائين برابر اتي مون کان به اها دليري وئي هلي. پهريون ته حوال پئي ڪٽيم ته ديو کي ماريندم، هيئن ڪندم. پر چيائين اهي جو رنگ ڏٺم ۽ چيائين ته هن جو به منهن لهي ويو ۽ مون کي چيائين ته ڀڄ پنهنجي جان بچاء ته چيائين مون کان به پنهنجي انهي خوف ۾ جان بچائڻ جي حساب سان چيائين مون کان اها پنهنجي جتي ۽ ڪهاڙي جيڪا هئي اها ڪهاڙي به وسري وئي ۽ مان برابر وٺي ڀڳس. هن مون کي چيائين ڀڄ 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 ڌڪو ڏنائين چيائين مان وٺي ڀڳس ڪهاڙي به اتي جتي به اتي چيائين مان وٺي ڀڳس. چيائين مان ائين ٻه ڏاڪا مٿي چڙهيس ٻه ڏاڪا چيائين مٿي چڙهيس ته ائين پوئتي ڏسان ته ائين زمين ڦاٽي زمين ڦاٽي زمين جو ڦاٽي ته ڏسان ته انهي مان هڪڙو ائين صفا ڪاري رنگ جو هجي ڪوئلي وانگر ائين ديو نڪتو ائين ٻاهر جيئن نڪتو ته چئين ته هي گوڙ ڇا جو آهي ڪهڙي مصيبت جي پئي آهي ته هن چيس ته ڪجهه به ڪونهي منهنجي سمجهي وئي ته معنيٰ ديو کي هي جو ڪيوسي ته معنيٰ ان جي ڪري ديو آيو آهي ديو جو چيل هيس ته ڪا به تڪليف هجي ته اچي پهچجان سو چيائين ته نه ڪا اهڙي ڳالهه ڪانهي الائي ڇو منهنجي دل پئي گهٻرائي ائين اٿيس به. اٿيس پر ائين مٿي کي مون کي چڪر اچي ويو، چڪر جو اچي ويو ته منهنجو هٿ لڳي ويو هن تي. ديو چيس ته نه تون ڪوڙي آن. ائين چئي ديو جي نظر پئجي وئي منهنجي جتي ۽ ڪهاڙي جو پئي هئي نه ديو جي ان تي نظر پئجي وئي. ديو چيس ته نه تون ڪوڙي آن. هي ته ماڻهو پائيندا آهن. هي جيڪا جتي آهي هي ته ماڻهو پائيندا آهن. هي ڪهاڙو پيو آهي. سچي ٻڌاء ته ڪير آيو تو وٽ؟ مان چيومانس اهي شيون مان به هن مهل ڏٺيون. مان وري ائين سمجهيو ته تو آنديون آهن. ديو چيو ته نه ڪوڙ نه هڻ. ديو چيو ته ڪوڙ نه هڻ، تون ڪوڙ ٿي هڻين، لڪائين ٿي، مون کي ٻڌاء ته ڪير آيو؟ هن وٺي چيائين قسم کنيان ته ڪير ڪونهي، ڪير ڪونهي ڪو. چيائين ديو کي اهڙي ڪاوڙ لڳي جو ديو چيائين ته هن کي کڻي ۽ ٻئي ٻانهون به ٻڌائينس ۽ ٻئي هن جون ٽنگون به ٻڌائين. هڪڙو ٺلهه هجي ان ٺلهه سان هن کي ٻڌي ۽ هن کي مارڻ لڳو ته مون کي صحيح ٻڌاء. هيء چيس ته ڪير به ڪونه هو. روئي به پئي، چيس پئي ڪير به ڪونه. چئي مان ڏسان پيو، دل ۾ به ٿئي پيو ته ڀڻا هي سڄو ڪم ته ٿيو منهنجي ڪري. وري به هن کي شابس آهي، هيڏي تڪليف هيڏي سزا پنهنجي سر تي رکي اٿئي، منهنجو نالو ڪونه ٿي کڻي. پر چئي ته ديو جو خوف اهڙو هيو، ڀينچو ته جو خوف اهڙو هيو جو چئي مان سڄو ڏڪان پيو. جيڪو سويل هن سان پئي احوال ڪٽيم ته ديو کي ماريندم، چئي مان ڏڪان پيو. چئي هن کي ڏسان پيو ڏک به ٿئي پيو پر ديو کي ڏسان پيو ته مون کي اچي پنهنجي ساهه جي لڳي. چئي نيٺ دل پڪي ڪري ۽ چئي ته مان مٿي اٿيس، مان مٿي چڙهيس. مان چيو هاڻي هن جو نصيب هن سان ڀلا پاڻ بچايان. چئي مٿي چڙهيس، مٿي چڙهي ۽ ان وڻ جي ٿڙ مان ٻاهر نڪتس. وري چئي اها ساڳي مٽي کڻي مان اهو ٿڙ بند ڪيو. ٿڙ جو جيڪو سوراخ هيو مان اهو بند ڪيو. پر چئي مون کان ڪاٺيون وسري ويون مون کي ڏاڍو افسوس هيو ته مان هي ڇا ڪيو. مان ڇا ڪيو؟ ڪيڏي ته غلطي ڪئي. هن مون کي جهليو به پئي. مان ڪيڏي غلطي ڪئي ۽ منهنجي ڪري هن ويچاري کي تڪليف آئي. اڳ ئي 25 سال ماء پيء کان دنيا کان ڪٽيل. هي ٽي چار ڏينهن رڳو مون سال مون سان رهي ڪيڏي خوشي. ڀلا هن جو چوڻ ڪري چپڙي ڪري مان هليو وڃان ها. مان ڪيڏي هن کي تڪليف ڏني. هي ظالم الائي ڪهڙيون ڪهڙيون هن ويچاري کي سزائون ڏيندو. بڻا ڏس ته ڪيئن ٻڌائينس ڪيئن منهنجي سامهون ماريس پيو. ۽ سڄي مصيبت اها منهنجي ڪري هن تي ويچاري. ائين مون کي اکين ۾ پاڻي اچي ويو ته نه مان ڏاڍو غلط ڪم ڪيو. هڪڙو ته پنهنجي منهنجي قسمت اهڙي جو بادشاهه جو پٽ اڄ وڃي ڪاٺير ٿيو آهيان. پر هاڻي اهو ته منهنجو نصيب منهنجي ڪري هن ويچاري کي تڪليف اچي وئي. ڪاٺيون ڪونه ڪيم پرشيمان هجان. موٽيس واپس. آيس پنهنجو دوست درزي جنهن وٽ رهندو هوس اتي اچي پهتس. چيائين هن جو مون کي ڏٺو. يار ڪاٿي آن مان ته تنهنجي لاء پريشان هوس. مون کي کٽڪو هيو ته الائي ڀڻا ڪو بادشاهه جي ماڻهن کي خبر پئجي وئي ڪو بادشاهه پڪڙي ويس الائي ٻاهر وڃي پيو ڪاٺيون ڪرڻ الائي ڪنهن جانور کائي ڇڏيس الائي ڪو ڪيڏي رستو ڀلجي ويو مان يار پاڻ به تنهنجي لاء پريشان هوس پر شڪر آ الله سائين جو صحيح سلامت آيو آهيان. دل ۾ چيم ته شابس اٿس پرائو ٿي وري به ڀلا منهنجو ايڏو خيال ٿو ڪري. مان چيو ادا الله توکي خوش ڪري. چيائين مان هن جو شڪريو ادا ڪري پنهنجي جيڪا ڪوٺڙي مون کي ڏني هئي مان ان ڪوٺڙي ۾ هلي ويس. ڪوٺڙي ۾ ويس مون کي سڄ ويٺس رڳو اها ڳالهه ذهن ۾ هئي. اتي بس مان اهو پنهنجي ان بي حيائي جيڪا ڪيم جو مان هن جو چوڻ نه ڪيو. پاڻ تي مان لعنت ملامت دل ۾ ڪرڻ لڳس ته يار مان کان وڏي خطا ٿي. ائين معنيٰ ائين ڪنڌ هيٺ ڪيون ان سوچ ۾ ويٺو هوس ته درزي اندر آيو. درزي اندر آيو مون کي چيائين ته جوان هيڏي آ ٻاهر اچ ٻاهر اچ. اٿيس مون کي چيائين ته هڪڙو پوڙهو آ توکي ڳولي ٿو پيو. پوڙهو آ هڪڙو توکي ڳولي ٿو پيو پر ان جي هٿ ۾ تواري ڪهاڙي به آهي ۽ تنهنجي چوپل به آهي. سو اهي کڻي ۽ هتي جيڪي به ڪاٺيون ڪندڙ هن، چئي ٿو ته مان پهريون ته انهن سڀني وٽ ويس، انهن کي چين ته چيم ته ڀا مان هي لڌيون هن، مان هي لڌيون هن، سو جنهن جون هجن ته مان ان کي ڏيان. سو ڪنهن به پنهنجون ڪونه ڪيون، پوء نيٺ تنهنجو ڏس مليو، تنهنجو ڏس مليو ته اهو جيڪو ڪاٺير آ، هي ڪهاڙي ۽ جتي انهي جي. سو ڳوليندو ڳوليندو پتا پار وٺي اچي هتي پهتو آ. هاڻي ٻاهر ويٺو آ دڪان ۾ توکي سڏئي ٿو. اٿ وٺينس هلي ۽ ڪهاڙي به وٺينس. يار شابس آ پوڙهي کي ويچاري کي. ڪاٿي آئي ڪهاڙي تون ڪيئن رکي آئين جتي ڪيئن رکي آئين ٻڌائين ته ڪونه ٿو. چئي هن جو اها ڳالهه ڪئي ته چئي ته اڳي ئي مان پاڻ کي ويٺو پيو لعنت ملامت ڪيان وري جو چئي اها ٻڌ ۾ اها هن جو اها ڳالهه ڪئي ته چئي منهنجو منهن جو پنو ئي لهي ويو. صفا پريشان ٿي ويس. هاڻي ڪيئن وڃان سمجهان پيو ته اهو ساڳو ديو آ ڇو جو ڇڏي ته مان ديو وٽ آيو هيس. ويندس آيو آ ماڻهن جي روپ ۾ ويندس هي ته مونکي ڇڏيندو ئي ڪونه. پر درزيء سان به ڳالهه ڪانه ڪئي هيم ان کي به احوال جي خبر ڪانه هئي. چيائين نه نه ٿوري گوم گوم جي سوچ ۾ هيس ته ڇا ڏسان ته مون مان جنهن ڪوٺيء ۾ ويٺو هوس ان ڪوٺيء جو ائين فرش ڦاٽو، زمين ڦاٽي. اهو ئي ساڳو پوڙهو جيڪو درزي ڏسي آيو هو، اهو ان مان ٻاهر نڪتو. ٻاهر نڪتو، جيئن ٻاهر نڪتو ته ان پوڙهي مان ڦري ساڳو ديو ٿي ويو. هن حرامي چئي ته هن ڇوڪري ويچاري کي ڏاڍو ماريو هو. ڏاڍي تڪليف ڏني ڇوڪري کي. مان جو اتان ڀڄي آيس ۽ منهنجو جوتو ۽ ڪهاڙي جو هن ڏٺي ته ڏاڍي هن ويچاري کي سزا ڏني. پر سلام آ هن کي جو معنيٰ هن وري به منهنجو نالو نه کنيو. پر چي هن ته شيون ڏٺيون هن کي ته شڪ ٿي ويو نه. پوء هن هن کي چيو ته ڀلي تون مون کي نه ٻڌاء پر هي جنهن ماڻهوء جون آهن نه مان پاڻ ئي وڃي ان کي ڳولي ڏس ته ڪيئن ٿو تو وٽ هتي وٺي اچانس. پوء چيائين هي نڀاڳو ڪو اتان کڻي آيو آهي هتي. پڇائون ڪندو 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 نيٺ اچي مون وٽ پهتو. چيائين جيئن جو ديو ماڻهوء مان ڦري ديو ٿيو، چيائين واهه هن دير ئي نه ڪئي، مون کي کڻي وٺي ٿو هوا ۾ اڏامي. چي خبر ئي نه پئي مون کي ته ڪيڏا ڪيئن اڏاميو ڪيئن ٿيو، بس ائين تان ته ڏسان ته وري ائين زمين ۾ اندر هليو ويو. مون کي خبر ئي نه پئي. اڃا جو ائين اک کوليان ڏسان ته او انهي ساڳئي محل ۾ جنهن جتي ان ڇوڪريء سان گڏ مان رهان پيو. چيائين ته جيئن مان آيس ديو مون کي اتي لاٿو ڏسان ته هوء ويچاري ساڳي ٻڌي پئي آ پر سڄي رتو رت لڳي پئي آ سڄي رتو رت هن ڪو ظالم ڏاڍو ماريو هوس ائين صفا ائين ڪنڌ ڍريو پيو هجيس رتو رت لڳي پئي هجي پر ٻڌي پئي چي مان جو هن جي حالت اها ڏٺي ته چي ته مون کي ائين اکين ۾ ڳوڙها اچي ويا دل ۾ سوچيم ته منهنجي ڪري ويچاريء ۽ سلام اٿس جو وري به منهنجو نالو نه کنيو اٿئي ڀلا مان ڇا ٿيانس پنهنجي جن ڇڏائي ها منهنجو نالو کڻي ها پر شابس ته چئي ته ديو وري وڃي هن کي ائين وارن کان وٺي ديو هن کي وارن کان ڪنڌ لاڙيل هيس ديو هن کي وارن کان پڪڙي هن کي چئي ته ٻڌاء ته هي هو نه توسان گڏ هي هو نه هي هو نه توسان گڏ هن ويچاري اکيون مٿي کنيون هونء ڪنڌ ڍرڪيل هيس پر جيئن ديو جو وارن کان ڇڪيس ته هن ڪنڌ مٿي کنيو ۽ مون ڏي ڏٺائين ڏٺائين ڏسي ۽ چيائين ته نه مان هن کي نٿي سڃاڻان مان نه ڏٺو آهي هي اڄ مان ڏٺو آهي مان اڳ ۾ هن کي ڪڏهن نه ڏٺو مان نه ڏٺو آهي هن کي اڳ ۾ ديو چيس مان توکي هيڏو سزا ڏني آ ته به تون نٿي مڃين هيڏي توکي توسان مان حالت ڪئي آ ته به تون نٿي مڃين ڇوڪري چيس مان ڏٺو ئي ناهي ته مان ڪيئن چوان مان جڏهن هن کي ڏٺو ئي ناهي ته مان هن جو نالو ڪيئن کڻان ۽ الله جو ڪونه ٿو ٿئي ته مان ائين ڪنهن غريب تي مان بهتان هڻان مان جي نه چوان ته ها اهو آهي ته تون ته هن کي ماريندين. مان جڏهن ڏٺو ئي هن کي ڪڏهن ناهي ته مان هن جي نالي ڇو چوان؟ مان پنهنجي جان بچائڻ لاء هن غريب کي مارايان؟ الائي ڪير آ تون وٺي آيو هئينس، مان نه ڏٺو آ. ديو چيس ٺيڪ آ، ٺيڪ. تون نٿي هن کي سڃاڻين نه؟ اچي هي وٺ تلوار ۽ هن کي مار. نٿي سڃاڻيس نه؟ تو نه ڏٺو آ نه هن کي؟ تنهنجو هن سان واسطو ناهي نه؟ مان هاڻي حڪم ٿو ڪيان ته هي وٺ تلوار هن کي مار. جڏهن تنهنجو هن سان واسطو ئي ناهي ته هن تي ڪهل به نه مار. ڇوڪري ويچاري کي کولين تلوار ڏنائينس. ڇوڪري چيو تلوار کڻي هلي اڳتي منهنجي ويجهو آئي صفا اچي منهنجي سامهون چي منهنجي سامهون اچي بيٺي چي منهنجي اکين مان ڳوڙها وهن پيا چئي هن جي اکين مان به مان ائين پيو سمجهان ڳالهائي ڪانه پئي پر اک جا اشارا ائين پئي ڪري ته جيئن چوندي مون ڄڻ چوي اهو پئي ته هي سڄو ڪيو ڪرتو تنهنجو نه ائين ڪرين ها ڄڻ مون کي ميارون پئي ڏي. چئي مان وري اک جي اشاري سان ئي پيو چوانس ته مون کي معاف ڪر مون کي معاف ڪر معنيٰ مون کان غلطي ٿي وئي آهي پر مون کي معاف ڪر چئي ڇوڪري سوچي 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 مون ڏي نهاري نهاري چئي ڇوڪري ڇا ڪجو تلوار کڻي هيٺ اڇلائي تلوار هيٺ سٽي هن کي چئي ته مان اهڙي ڪنهن ماڻهو کي ڪيئن ماريان جنهن کي نٿي مان سڃاڻيان جنهن نه مون کي ڪا تڪليف ڏني آهي نه ڪا مون سان برائي ڪئي اٿئي منهنجي دين مذهب ۾ اها شيء جائز ناهي ته ڪنهن کي بيگناهه انسان کي مارجي تنهنجو دين ته الائي ڇا ٿو چئي پر منهنجو جيڪو دين مذهب آهي ان ۾ اهو روا ناهي ته ڪنهن بيگناهه کي بي خطا انسان کي مارجي. نه مان سڃاڻيانس ٿي نه وري ڪڏهن هن مون کي ڪا تڪليف ڏني آهي. منهنجو ڏوهه ئي ڪونه ڪيو اٿئي ته مان هن کي ڇو ماريان مان هن جو خون پاڻ تي ڇو رکان. مون کان خدا حساب ڪونه وٺندو. ديو چيس ته مان سڀ سمجهان ٿو مان سڀ سمجهان ٿو. مان سڀ سمجهان ٿو ته توهان ٻئي هڪ ٻئي کي سڃاڻيو ٿا مان سڀ سمجهان ٿو تون جيڪي ڏينهن هن سان گڏ رهي آ نه ان جي ڪري هي سڀ تڪليفون برداشت پئي ٿي ڪري ۽ ڳالهه مڃي نٿي مون کي هاڻي خبر پئي ته مان تنهنجي جنس جو ناهيان. 25 سال گڏ رهيو آهيان پر اهو آهي ته مجبوريء سان ڄڻ مون سان رهي پئي آهين ۽ هي تنهنجي جنس جو آهي تون به انسان هي به انسان ته رڳو ٻه ٽي ڏينهن گڏ رهيا هو ته ايڏو هن جي ڪري تون پاڻ تي هيڏيون تڪليفون برداشت ڪيون ٿي پر هن جو نالو نٿي کڻي مان سڀ سمجهان ٿو چيائين ديو هن کي ائين چئي مون ڏي نهاريو ديو مون کي ڏسي ۽ چيائين ته ڏي خبر تون به هن کي ڪونه ٿو سڃاڻين چيائين ته هن جو جو مان حشر ڏٺو ته بڻا هيڏين تڪليفن هوندي عورت ٿي ۽ هيڏيون تڪليفون برداشت ڪيون ويٺي آ سلام ٿس جو مون کي بچايون ويٺي آ ته اتي چيائين ٿورو ڄڻ مون کي به دل ۾ ٿيو مان چيومانس ته نه مان به ڪونه سڃاڻيانس الائي ڪير آهي مان به پهريون دفعو ڏٺي آ ديو چي ته ٺيڪ آ پوء هاڻي هيئن ڪر اچي وٺ تلوار تون نٿو سڃاڻيس نه هن کي مار هن کي مار ته مان توکي ڇڏيان ٿو تنهنجو هن سان واسطو ناهي نه بس هن کي مار ته مان توکي آزاد ڪيان جيڏي دل چوئي مان اتي توکي ڇڏي ايندس ائين سمجهه پوء منهنجو تو تي ڪو ميار ڪو بار نه هوندو ۽ مون کي به پوء پڪ ٿيندي ته تون هن کي سڃاڻين ڪونه ٿو تلوار ڏني مون کي مان تلوار کڻي مان به ائين ڇوڪريء ڏي ٿورو ٿيس ڇوڪري مون کي اکين جي اشاري سان اکين جي اشاري سان ساڳو ئي مون کي ڄڻ ڇوڪري پئي چئي ته مان ته بي قصور آهيان مان تنهنجو ڪو گناهه ته نه ڪيو. هي ان جو بدلو ٿو ڏي. مان سمجهي ويس هن جي اشاري جي ٻولي مان سمجهي ويس. چئي مان به وري اک جي اشاري سان چيومانس ته توکي بچائڻ جي خاطر ڀلي منهنجي جان وڃي هلي نه ته مان پنهنجي جان تنهنجي توکي بچائڻ لاء جان به قربان ڪندس. ائين معنيٰ پنهنجي حالت هن جي حالت ڏسي ۽ ڪيفيت تي منهنجي اکين ۾ ڳوڙها اچي ويا. مان ساڳي تلوار چئي هن وانگر وري کڻي مان تلوار هيٺ اڇلائي. مان چيومانس ته اي زبردست ديو، اي بهادر پهلوان! جڏهن هڪڙي عورت جيڪا مرد جي ڀيٽ ۾ عقل ۾ به گهٽ آ، اها مون کي مارڻ حرام ٿي سمجهي، بيگناهه مارڻ حرام ٿي سمجهي ته بيگناهه آ مان هن کي ڇو ماريان؟ ته اهو منهنجي لاء وري ممڪن ڪيئن ٿيندو ته مان نه ڄاڻان نه سڃاڻان هن کي، مان بيگناهه هن کي ماريان؟ ڇو جو مان ته هن کي ڪڏهن ڏٺو به ناهي. مان به ائين نه ڪندس. ڀلي تون مون کي مار ته مار، پر يار مان نه ماريندومانس. ڇو جو مان نه هن کي ڏٺو آهي، منهنجو نه هن ڏوهه ڪيو آهي، مان ڇو ماريانس؟ ديو چيو، ٺيڪ ٺيڪ، مان سڀ سمجهان ٿو. توهان ٻنهي جي صلاح، توهان ٻنهي جي صلاح مان سڀ سمجهان ٿو. ترسو، توهان کي مان مزو چکايان ٿو. هن ظالم ڇا ڪيو جو اها هيٺ جيڪا مان تلوار اڇلائي، هن تلوار کنئي ۽ ڇا ڪيائين جو ڇوڪري ويچاري کي جيئن وري جو ائين بيٺي هئي، ائين تلوار هيئن ظالم هيئن تلوار اڀي ڪري ۽ ٺڪاء ڪري ڇوڪري جي هٿ تي هنئي، هٿ ويچاري جو ڪٽجي ڪٽجي هيٺ وڃي ڪريو. وري اتي ئي تلوار جيستائين مان چئين مان سمجهان يا پاڻ سنڀاليون، چئين ته اتي ئي وري هن تلوار اڀي ڪري وري هن ويچاري جي ٻئي هٿ تي هنيو ته ٻيو هٿ به هن جو ڪري پيو، ڪٽجي ڪري پيو. چئي هن جا هٿ جو ڪٽيا ته چئي ته مان هتي پريشان مان به چئي ته ائين ٿورو باهوڙجي ويس پر چئي ته هن ظالم بس نه ڪئي هن ڇا ڪيو جو وري اها ئي ساڳي تلوار اڀي ڪري هڪڙو پير ڪٽيائينس وري ٻيو پير ڪٽيائينس معنيٰ هٿ به ويچاري جا ڪٽي ڇڏيائين پير به ڪٽي ڇڏيائين چئي مان هي سڀ ڏسان پيو هاڻي چئي مون کي به پنهنجي موت جو يقين ٿي ويو اتي چئي ڇوڪري ڄڻ مون کي اک جي اشاري سان مون ڏي نهاري پئي. اک جي اشاري سان جيئن ماڻهو موڪلائيندو آهي نه ائين ڄڻ مون کان چئي پئي ته هاڻي منهنجي موڪلاڻي ٿي. چئي ديو نڀاڳي ڏسي وتو. ديو چيس ته تون اکين سان ٿي هن سان ڳالهائين. ٺڪاء ڪري جو ويچاري کي هنئين ته چئي هن ويچاري جي منڍي به ڪٽجي وئي. ڏاڍو ڏک ٿيو، ڏاڍو ڏک ٿيو، ڏاڍو ڏک ٿيو. وس پڄي ها ته پنهنجو پاڻ کي مان ماري ڇڏيان ها ته ڀڻا منهنجي ڪري جيڪو آ ته هن ويچاري سان هيڏيون ناجائزيون ٿيون. اڳ ئي ڏکويل هئي ۽ وري هن ڏکويل کي مان اچي مان پاڻ اهو ڪيو سڄو. پر چيائين جيستائين مان ڪجهه ڪيان، ديو هن ويچاري کي ماري ۽ ديو وري مون ڏي منهنجي سامهون ٿيو. مون کي ڏسي ۽ ديو مون کي چيو ته اي انسان! اسان جي مذهب ۾ اهو آهي ته جيڪڏهن گهر واري زنا ڪري نه ته ان کي ماري ڇڏجي، ان جو خون حلال آهي. هن ڇوڪري کي مان نڪاح جي رات کنيو هو، جنهن رات هن جو نڪاح پيو ٿئي مان انهي رات کنيو هومانس. تڏهن هن جي عمر هئي 12 سال. مون کان سواء هن ڪنهن کي نه ڏٺو. مان هر ڏهين ڏينهن هن وٽ ايندو هوس. انهي ماڻهوء جي ويس ۾ هن وٽ ايندو هوم. هاڻي مون کي پڪ ٿي ته هن خيانت ڪئي آ ته مان هن کي ماري ڇڏيو، قتل ڪيومانس. پر اهو آ ته مون کي تنهنجي لاء پڪ نٿي ٿئي ته تو خيانت ڪئي آ يا نه. تنهنجي لاء مون کي پڪ نٿي ٿئي. هن لاء مون کي پڪ اهي. تنهنجي لاء مون کي پڪ نٿي ٿئي ته تو خيانت ڪئي آ يا نه. سو تون به خوش نه ٿي. توکي به آرام سان رهڻ مان نه ڏيندومين. ٻڌاء ڇا کپئي؟ چيائين نه ظالم، هر هڪڙي ڳالهه ڪري وري جو مون کي چئين ته ٻڌاء ڇا کپئي ته دل ۾ ڏاڍو خوش ٿيس ته ڀلا هاڻي ڪو ڇڏي ٿو الائي ڇا. مان چيومانس مان ڇا توکان گهران؟ چيائين مون کان تون اهو گهر ته مان جادوء سان توکي ڇا ڇا ڪيان؟ ڪتو ڪيائين، گڏهه ڪيائين، باندر ڪيائين، ڀولو ڪيائين، جيڪو چيو ته مان توکي اهو ڪيان. چيائين مان ائين ٻانهون ٻڌي هن کي چيومانس ته خدا کي مڃ، مون کي معاف ڪر، مون کي معاف ڪر. مون کي معاف ڪر مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي جڏهن توکي مون تي پڪ به ناهي مون کي معاف ڪر مون کي چئين ته نه گهڻا حوالا نه ڪڍ بهانا نه ڪر ڍر نه ڪر نٽاء نه توکي مارڻ منهنجي لاء مشڪل نه آهي ڏٺي نه مان هن کي ڪيئن ماري ڇڏيو پر اهو آ ته توکي مان چوائس ڏيان ٿو، توکي مان اختيار ڏيان ٿو ته تون جيئن چئو ته مان توکي اها سزا ڏيان. تون جيئن چئو ته مان توکي ائين سزا ڏيان. مان چيومانس يار مون کي معاف ڪر. جڏهن هن به توکي چيو ته مان هن کي نٿي سڃاڻيان. جي سڃاڻي ها ته پنهنجي جان بچائي نه ها. ڏس ته هن ويچاريء جان ڏئي ڇڏي. هوء به مون کي نٿي سڃاڻي. مان به نٿو سڃاڻيانس ۽ تون پاڻ چئين ٿو ته مون ۾ توکي پڪ ڪانه ٿي ٿئي. مون کي معاف ڪر. چئي نه نه معاف نه ڪندس. پڪ هجي ها ته ماريائين ها. پر تون بس اهو ٻڌاء ته توکي جادوء ذريعي مان ڇا ڪيان؟ مان چيومانس پنهنجي پاڻ کي ڏس، مون کي معاف ڪر. مون کي ائين معاف ڪر جيئن محسود حاسد کي معاف ڪيو. مون کي ائين معاف ڪر جيئن محسود حاسد کي معاف ڪيو. مان جو ائين چيومانس ته ائين ديوين اکيون ڦاڙي مون کي چيو ته اهو وري ڇا؟ حاسد ۽ مسعود ڪير آ؟ ان ڪيئن هن کي معاف ڪيو؟ مان چيومانس اهو قصو آهي هڪڙو ڀلا ويهه ته مان توکي اهو قصو ٻڌايان. چي ديو چيو نٽاء نه مان ڇڏيندوسين ڪونه پر مونکي اهو قصو ٻڌاء قصو ٻڌاء پوء جيئن تون چوندين سزا توکي ڏيندس پر اهو پهريون مونکي تون قصو ٻڌاء. چي ديو ڍرڙو ٿيو مونکي به ٿيو ته من الله ايمان ڏيس ڀلا هي ٻڌايانس ٿو قصو من الله ايمان ڏيس ۽ ديو مونکي معاف ڪري. پوء چئي مان حاسد ۽ محسود جو قصو شروع ڪيومانس. هاڻي حاسد ۽ محسود جو قصو ڇا هو اهو انشاء الله سڀاڻي بيان ڪنداسين.